کوڑ نہ ٻولیسوں۔ اساں سودا وچیندے ہیں تاں وی کوڑ، دکان تے ٻہندے ہیں تاں وی۔ ناراض نہ تھیوے۔ ایویں نا؟ اے معصوم ٻچہ ہے، ٻاہروں کنڈا کھڑکدے۔ دروازے تے ونڄݨ لڳے، ابا آہدے، بیٹا، اونکوں آکھیں ابا کوئی نہیں۔ بچپن وچ ٻچے کوں کیا سکھائے؟ ٻولو، کوڑ، جھوٹ سکھائے، فراڈ سکھائے۔ تاجر کوں آکھے سے، میاں کوڑ نہ مار۔ او آہدے، مولوی صاحب، جھوٹ نہ ٻولاں، سودا نہیں وکدا۔ ملاوٹ نہ کراں، سودا نہیں وکدا۔ نہیں، دکان سجائی کھڑے ہیں، قمقمے لائی کھڑے ہیں، جھنڈیاں لائی کھڑے ہیں، چونا سٹی کھڑے ہیں۔ اذان دی آواز آئی ہے، میلاد دی دیہاڑ ہے، نماز دو ڳئے ہیں؟ اے مقصد میلاد مصطفیٰ۔ او میرے بھائیو، میرے دوستو، میرے بزرگو، کیوں؟ اے پہاڑ ہے، پہاڑ۔ سائیں قدم مبارک ایویں مارے، فرمائے نے، اس وقت پہاڑ ولا نہیں ہلیا، ولا نہیں ہلیا۔ میرے دوستو، میرے بزرگو، توجہ فرماؤ۔ سائیں فرمائے، ٹھہر جا، پہاڑ ٹھہر ڳئے۔ تھوڑی دیر گزری ہے، سائیں ݙیہدے پئن، انسان دی صورت وچ ہک بندہ آ رہیا ہے، حرکات و سکنات عجیب و غریب ہن، ہوندا چلݨا، ہوندا ٹرݨا عجیب و غریب ہے، عجیب حرکتاں کریندا آندے۔ چلدیاں چلدیاں میرے آقا دی خدمت دے اندر آئے، سائیں کوں سلام پیش کریندے، سائیں جواب ݙیندن، سائیں فرمیندن، شخصا، آوݨ والا شخصا، تیری چال ڈھال، تیرے حرکات و سکنات نال میکوں محسوس تھیندا پئے، توں بندہ نہیں، انسان نہیں، جنس انسانیت وچوں نہیں۔ آہدے جی ہاں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میں انسان کائنی، میں جنات وچوں ہاں، میں جن ہاں۔ سائیں نے فرمایا، اچھا جن ہے؟ آہدے ہاں جن ہاں۔ سائیں فرمایا، تیرا ناں کیا ہے؟ تیرا ناں کیا ہے؟ آہدے میرا ناں ہامہ ہے۔ میرا ناں ہامہ ہے۔ پیو دا ناں کیا ہیوی؟ آہدے رحیم، لاہوری ہے دے نال رحیم۔ اچھا، تیرے ݙاݙے دا ناں؟ آہدے لاقیس۔ تیرے پرݙاݙے دا ناں؟ آہدے ابلیس۔ ابلیس دا ناں سݨی ودے ہیں؟ شیطان۔ گویا اے شیطان دا پڑپوتا۔ اپݨا ناں ہامہ، والد دا ناں رحیم ݙسیندے، ݙاݙے دا ناں لاقیس تے پرݙاݙے دا ناں ابلیس۔ سائیں فرمایا، اچھا، اوں ویلے دا ہے؟ آہدے جی ہاں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حضرت آدم علیہ السلام دے بیٹے ہابیل و قابیل جیڑھے ویلے آپس وچ لڑدے ودے ہن نا، میں انہاں دے دلاں وچ، ذہناں وچ وسوسے سٹیندا ہاں۔ حضرت صوفی صاحب ٹیک لڳے ٻیٹھے، انہاں کوں جگہ وچ ٻیٹھے میرے سامݨے۔ تے میں ݙیہداں تے توجہ میرے پاسے فرماؤ۔ اے واقعہ حدیث دے کتاباں وچ لکھیا کھڑے، عام واقعہ نہیں سݨا رہیا تہاکوں۔ سائیں فرمایا، اچھا۔ آہدے جیڑھلے ہابیل و قابیل بھڑدے ودے ہن، لڑدے ودے ہن، میں انہاں دے دل وچ کیا سٹیندا ہم؟ وسوسے۔ قرآن آہدے، یوسوس لہم الشیطان، شیطان وسوسے سٹیندے۔ سائیں فرمایا، اچھا، تیرا اوں ویلے اے حال ہا، تے ہݨ کیا کریندا ہوسیں؟ ہݨ تاں وݙا توں تجربے کار تھیا ودا ہوسیں۔ آہدے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میکوں مطعون نہ فرماؤ، طعنے نہ ݙیو، میں حضرت شیث علیہ السلام دے اتے کلمہ پڑھیا ہا، ایمان گھن آیام۔ ول میں حضرت نوح علیہ السلام دے زمانے دے اندر انہاں دی خدمت وچ آیا ہم۔ ول اوندے بعد حضرت ابراہیم، حضرت اسماعیل، حضرت زکریا، حضرت یعقوب، حضرت یوسف، حضرت یونس، حضرت موسیٰ کلیم اللہ، اے جتنے انبیاء آندے رہن، میں انہاں دی خدمتاں وچ پیش ہوندا رہیاں، انہاں تے کلمے بھی پڑھدا رہیاں، او بھی میرے کول ایویں حالات پچھدے ہن، میں ݙسیندا ہم، ول او نبی میکوں آہدے ہن، اے ہامان، اگر نبی آخر الزمان دا زمانہ پاویں، اگر آمنہ دے لال دا زمانہ پاویں، تاں ول ساݙے حضور کوں سلام بھی پیش کریں تے حضور تے صلوات بھی پیش کریں۔ نعرۂ تکبیر، شان محمد مصطفیٰ، عظمت مصطفیٰ۔ تو اے واقعہ بیان کرݨ دا میرا مقصد اے ہے، میرا مقصد اے ہے کہ میرے آقا اڄݨ دنیا تے کہیں کائنن آئے، اگر اڄݨ دنیا دے اتے ظہور پذیر نہیں تھئے، لیکن میرے سئیں دے تذکرے، میرے آقا دے ذکر خیر، میرے آقا دیاں عظمتاں، میرے آقا دیاں سیرتاں، میرے آقا دے شان پہلے کولوں اللہ نے بیان کرݨے شروع کیتے ہن۔ سبحان اللہ۔ تے اے وی تہاکوں ݙسائی ونڄاں کہ اے سئیں دی شان، عظمت، مقام اساں اس واسطے بیان کریندے ہیں کہ سب توں پہلی چیز اے ہے کہ جب عظمت دل وچ آسی، ول محبت آسی، جب محبت آسی، ول اطاعت تے فرمانبرداری آسی۔ ٹھیک ہے نا؟ جب تک کہیں دی عظمت دل وچ نہ ہووے، مولوی ویندا پیا ہووے نا، یا مولوی کوں ڳالھ کرے۔ یار، اے ملا ملوانے ایویں آہدے ودے۔ مولوی شوجے دی ایویں ڳالھ۔ ایویں نہیں؟ مولوی، خالی مولوی نہیں، مولوی شولی۔ پچھے جیلے ذہن وچ اے کچھ ہووے، اے انگریز لعنتی نے مسٹر و ملا دی تفریق پیدا کیتی۔ بس جو ویندے پئے ہو، بڑی بس ہے، پتلون والا چڑھے، ٹائی لڳی ہوئی ہے، ایک کنڈکٹر پوری بس وچ ݙیکھسی، جتھاں ݙاڑھی والا ٻیٹھے، او صوفی صاحب، ذرا اٹھیں، شریف آدمی آیا کھڑے، معزز، او کھڑے ہی سیٹ ݙے۔ یعنی پوری بس وچ ہک کمینہ یا غیر مہذب یا غیر شریف یا کمزور، ایہو ݙاڑھی والا مولوی لڳدے۔ ایویں نہیں؟ تو سب توں پہلی چیز ہے عظمت دل وچ آوے۔ کیا آوے؟ ہیں؟ عظمت آوے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا مقام، عظمت، شان جب دل وچ آسی، ول محبت پیدا تھیسی، جب محبت ہوسی، ول اطاعت آسی۔ ہݨ اے پہاڑ دی ڳل سݨی وے میرے دوستو، میرے بزرگو، حدیث پاک دے اندر آندے، میرے آقا امام الانبیاء، فخر کائنات، تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم ہک جنگل چوں گزر رہے ہن۔ اچانک، اچانک سئیں نے ݙٹھے، ہک یہودی جا رہی ہے، ہرنی پکڑی ہوئی ہے، او مڑمڑاندی ہے، مڑمڑاندی ہے، میرے آقا کوں ݙیہدی ہے تو زور دی آواز کڈھیندی ہے۔ سئیں ٻلانگاں بھریندے ہوئے اوندے قریب چلے ڳئے۔ جب قریب چلے ڳئے، ہرنی نے اپݨی عرضداشت پیش کیتی ہے، اپݨی زبان حال نال او مڑمڑاندی ہئی، لیکن حضور دی خدمت وچ درخواست پیش کریندی پئی ہئی۔ سئیں نے فرمایا، اے شخصا، اے ہرنی، ہرنی، میں محمد کوں درخواست کریندی کھڑی ہے۔ آہدی ہے، آقا، اے یہودی میکوں شکار کر رہے، تے جنگل وچ میرے چھوٹے چھوٹے ٻچے ہن، معصوم ٻچے ہن، ہیکوں آکھو میکوں چھوڑ ݙیوے، میں ونڄ کے انہاں کوں ݙدھ پلا ݙیاں، کھیر پلا ݙیاں، وت میں واپس ول آساں، میں تے ایندا شکار ہاں، لیکن اگر میرے ٻچیاں ݙدھ نہ پیتا، شاید فوت نہ تھی ونڄن۔ میں انہاں نال آخری ملاقات بھی کیتی آواں تے انہاں کوں کھیر بھی پلائی آواں۔ سئیں نے فرمایا، یہودیا، میں محمد تیکوں سفارش کریندا۔ آہدے، میں کوئی سفارش نہیں منیندا، میں تہاݙی ڳل نہیں منیندا۔ میرے آقا نے فرمایا، میاں مہربانی کر، مہربانی کر، اے ول آسی۔ آہدے، محمد، بھلا جنگل دے جانور بھی کݙاہیں ولن؟ میرے آقا نے فرمایا، اچھا، اگر تیکوں ایں اعتماد نہیں آندا، میں محمد دا ضامن پونداں، ضمانت ݙینداں جو اے ول آسی۔ آہدے، اے محمد، کیسی ضمانت؟ میرے آقا نے فرمایا، جب تک اے واپس نہ آسی، میں اپݨا آپ تیرے حوالے کرینداں۔ اپݨا آپ تیرے حوالے کرینداں۔ واہ رحمت نبی دی، واہ شفقت نبی دی، واہ رأفت نبی دی۔ خدا دی قسم، میرے آقا نے فرمایا، میں تیرے حوالے۔ اس یہودی نے آکھیا، اچھا چلو ݙیکھ گھندے ہیں۔ ہرنی کوں چھوڑے، ہرنی ٻک بھریندی ڳئی ہے، ٻچیاں کول پہنچی ہے، ٻچے دودھ پیوݨ لڳن، دودھ پیوݨ لڳن۔ ہرنی آہدی ہے، او میرے ٻچیو، جلدی دودھ پی گھنو، شاید اڄ تہاݙی میری آخری ملاقات ہووے، شاید اڄ توں بعد تساں میں نہ ملو۔ اماں او کیویں؟ آہدی ہے، ٻچیو، میں یہودی دے شکار وچ پھس ڳئی ہم، یہودی میکوں شکار کر گھدے۔ وت اماں کیا ہوئے؟ او تے میرے آقا امام الانبیاء فخر کائنات رحمت للعالمین اتھوں گزردے پئے ہن۔ میں آقا کوں ݙٹھے می، اپݨی عرضداشت پیش کیتی می، سئیں نے میری ضمانت ݙتی ہے، ضمانت دے طور تے اپݨا وجود دے حوالے کیتے، اور میں تہاکوں دودھ پلاوݨ واسطے آئی ہاں۔ ٻچیو، ٻچیو، دودھ پی گھنو، بس شاید آخری ملاقات۔ ٻچے آہدن، اماں، دودھ بعد دے اندر، اے ڳلاں تے بعد دے اندر، چل چل اماں، ساکوں پہلے حضور پرنور صلی اللہ علیہ وسلم دی زیارت کرا۔ ساکوں زیارت کرا۔ انوں میرے آقا کوں اے یہودی کوسنے کھڑا ݙیندے۔ آہدے، محمد کریم، میں جو تیکوں آکھیا ہم، ہرنی نہ آسی، نہ آسی۔ سئیں نے فرمایا، نہیں، ول آسی۔ انوں ہرنی چلدی آندی ہے، ٻچیاں کوں نال لئی آندی ہے۔ میرے آقا دی نگاہ نبوت پئی ہے۔ سئیں نے فرمایا، او شخصا ݙیکھ، ہرنی کلھی نہیں آ رہی، جیڑھی ڳل کر کے ڳئی ہے، اپݨے ٻچیاں کوں بھی نال گھدی آندی ہے۔ یہودی حیران و ششدر ݙیکھ رہی ہے، ٻچے، ہرنی آئی ہے، میرے آقا دے قدماں کوں چمدی پئی ہے۔ ٻچے بوسے پئے ݙیندن، پیار پئے کریندن، کݙہیں میرے آقا دے رخ انور کوں ݙیہدن، کݙہیں زلف مبارک کوں ݙیہدن، کݙہیں والشمس والا چہرہ ݙیہدن، کݙہیں والضحیٰ دیاں زلفاں ݙیہدن، کݙہیں ما زاغ البصر دیاں اکھاں ݙیہدن۔ میرے آقا ݙو ݙیہدن، خوش تھیندن، آسماناں ول ݙیہدن، پیار کھڑے کریندن۔ میرے آقا نے فرمایا، سئیں نے فرمایا، ہاں شخصا، اے ہرنی تیرے حوالے تے میکوں اجازت، میں جا رہی ہاں۔ یہودی آکھݨ لڳا، اے محمد کریم، کتھاں ویندے ہو، کتھاں ویندے ہو؟ ڳل میری سمجھ دے اندر آ ڳئی ہے۔ اے حیوان، اے بھی تہاݙا آکھا منیندن تے اساں انسان تھی کے تہاݙا آکھا نہیں منیندے۔ نعرۂ تکبیر، شان محمد مصطفیٰ۔ منیندن نہیں منیندے؟ ہک ٻئی حدیث وچ کھڑے، ہک اعرابی بدوی ݙوجھیاں ڳوہ شکار کیتی آندا۔ کیسے شکار کیتی آندا؟ ڳوہ۔ مونڈھے تے چاتی ودے۔ سئیں ہتھ پکڑے، فرمائے نے، میں محمد دا کلمہ پڑھ کے کامیاب تھی ویسیں۔ آکھݨ لڳا، پڑھ محمد۔ سئیں فرمایا، پڑھ گھن، پڑھ گھن۔ آہدے، اچھا محمد کریم، تاں پڑھساں، اے جیڑھی میری شکار کیتی ہوئی ڳوہ ہے نا، ڳوہ، اے گواہی ݙیوے جو توں محمد اللہ دا سچا رسول۔ ڳوہ ڄاݨدو نا؟ اے سڑکاں تے ودی ہوندی ہے زبان کر۔ آکھݨ لڳا، اے ڳوہ گواہی ݙیوے۔ حدیث پاک وچ آندے، میرے آقا نے اللہ تے بھروسہ کریندے ہوئے جیویں ڳوہ دا اشارہ کیتے، فرمائے نے، یا ضب، یا ضب، اے ڳوہ، کیا توں گواہی ݙیندی ہیں کہ میں محمد اللہ دا رسول ہاں؟ حدیث پاک وچ آندے، رب نے اوکوں قوت گویائی ݙتی ہے۔ لمبی حدیث ہے، اوں پہلے اللہ دیاں حمداں بیان کیتیاں، اللہ دیاں تعریفاں بیان کیتیاں، ثناواں بیان کیتیاں، وت اوندے بعد آہدی ہے، اشہد ان لا الہ الا اللہ، اشہد انک محمد رسول اللہ۔ آقا، میں گواہی ݙیندی ہاں کہ بے شک اللہ وحدہ لا شریک ہے اور تساں اللہ دے سچے نبی تے رسول۔ او سئیں دے آکھݨ منی کھڑی ہے تے اساں منڈے والے، ہاں؟ اساں سمجھدے ہیں کہ سال اچ بھئی ہک واری گھر کوں سجاؤں چا، اگر بتیاں لاؤں چا، تے ݙو چار جھنڈیاں اتھاں لا کے، قمقمے لا کے، آکھوں بھئی میلاد دا حق ادا تھی ڳئے۔ ایمان نال ݙسو، ایویں تھی پوسی؟ میں تہاکوں پہلے پہلے ݙسیم، اساں میلاد دے قائل ہیں، میلاد منیندے ہیں۔ ہک نہیں، میں ݙسیم کتنے میلاد منیندے ہیں؟ ݙو ݙو میلاد منیندے ہیں۔ لیکن میرے دوستو، میرے بزرگو، میلاد دے کجھ تقاضے وی تاں ہن ساݙے کول۔ تقاضے ہن کہ نہیں ہن؟ ٻولو، میلاد کیا منگدے ساݙے کول؟ کہ ہک ݙیہاڑ بس ٹرالیاں بھر کے ٹر پؤں تے معاملہ ختم ہے؟ میرے بھائیو، کیڑھے نبی دا میلاد جیڑھا دنیا تے آئے تے آہدا، اللہم اغفر لامتی، اللہ میری گناہگار امت کوں معاف چا کر۔ زندگی گزری ہے، امت واسطے منگدے۔ آخری حج، حجۃ الوداع کیتے۔ ہیں؟ کڑکدی دھپ ہے، اٹھ دا ننگا پلان ہے، نبوت ہتھ چا کے ٻیٹھی ہے، روندے ٻیٹھن، روندے ٻیٹھن۔ کیا منگدن؟ مال نہیں، دنیا نہیں، اسباب نہیں، بنگلے نہیں، کوٹھیاں نہیں، کاراں نہیں۔ اللہ، میری امت، میری امت، میری امت، میری امت۔ اتھاؤں عرفات توں روندے ہن، راتیں مزدلفہ روندے رہن، صبح منیٰ روندے رہن۔ ترائے دن، ترائے راتاں گزر ڳئے، کھادا کجھ نہیں، پیتا کجھ نہیں۔ اللہ کوں ترس تے رحم آئے۔ علماء ٻیٹھن، خدا نے جبریل کوں بھیجے، فرمایا، میرے حبیب، فلا تذهب نفسك عليهم حسرات، اپݨے آپ کوں، اپݨی جان کوں اتنے ݙکھ اچ کیوں پئے سٹیندے وے؟ اللہ میکوں پہلے تسلی ݙے، میری امت نال کیا کریسیں؟ سبحان اللہ۔ میری امت، میری امت، میری امت۔ آخری ٹائم ہے، عزرائیل آئے۔ میرے آقا، اللہ تہاکوں اختیار ݙتے، چاہو دنیا تے رہو، چاہو رب دی ملاقات پسند کرو۔ فرمائے نے، ٹھیک ہے۔ عزرائیل ٻہے، جبریل کوں سݙو۔ جبریل آئے۔ فرمایا، جبریل، 23 سال تھی ڳئے، اللہ دا پیغام میں محمد تک گھن آندا ہاں۔ اڄ میں محمد دا پیغام میرے خدا کول لے جا۔ آقا، کیا پیغام ہے؟ فرمایا، اللہ کوں آکھو، عزرائیل آیا ٻیٹھے، میں مقصد سمجھی ٻیٹھا ہاں، لیکن میکوں اے تسلی ݙیو کہ میرے بعد، میرے برقع وٹاوݨ دے بعد میری امت نال کیا معاملہ کریسو۔ ایسے نبی دا آکھݨ منݨا چاہیے، نہیں منݨا چاہیے؟ بولے، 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 منݨا چاہیے، نہیں منݨا چاہیے؟ جی بھائی، منیسو یا نہ منیسو؟ ساݙی شکل، ساݙی صورت، ساݙے عادات، ساݙے اطوار، ساݙے کردار، ساݙے گفتار۔ صحابہ آہدن، اساں ویندے ہاسے، ساکوں اپݨا تعارف نہیں کراوݨا پوندا، ساکوں لوگ ݙیکھ کے آہدے ہن، جاء محمدی، جاء محمدی۔ شکل صورت، پڳڑی، چہرہ، لباس، تراش خراش، سنت، ݙاڑھی ݙیکھ کے آہدے ہن، او لوگو، محمد عربی دا غلام۔ سبحان اللہ۔ کون آندا پئے؟ محمد عربی دا غلام آندا پئے۔ اڄ اس پورے بھرے اجتماع وچوں میں ہک بندہ منگݨا چاہنداں، جیڑھا اٹھی کے اعلان کرے، مولوی صاحب، اڄ دے بعد حضور پر نور صلی اللہ علیہ وسلم دی سنت کوں زندہ کریساں، اس طرح نہ پرے پھرویساں، اور دن قیامت تے حضور دے سامݨے پیش تھیساں، آقا کوں آکھساں، آقا، جیلے دنیا تہاݙی سنت تے مذاق کریندی ہئی، میں اوں ویلے تہاݙی سنت زندہ کیتی ہم۔ خدا دی قسم، میرے آقا انگلی پکڑ کے جنت وچ گھن ویسن۔ اس بھرے مجمع وچوں ہے کوئی ہک ایسا نبی دا غلام، حضور دا عاشق، حضور دا حکم تے فرمان منݨ والا، اٹھی کے اعلان کرے، اللہ دی قسم، ضمانت میرے پاک پیغمبر دی ہے۔ حضور فرمیندن، جیڑھا ایسے وقت وچ میری مردہ سنت کوں زندہ کریسی، جب میریاں سنتاں مردہ ہو رہیاں ہوسن، فرمایا، 100 شہید دا ثواب ملسی۔ کتنے شہیداں دا؟ ہیں؟ 100 شہید دا۔ کیڑھا نوجوان ہے بھائی؟ جی بھائی۔ حضور دا عاشق، حضور دا غلام۔ او بھائی، اتنا بھرا اجتماع ہے۔ سوچو نہیں بھائی، سوچݨ دی ڳل نہیں۔ سائیں دے فرمان تے یقین نہیں؟ ٻولو، ہے یا نہیں؟ ہے نا؟ میں ہک بندہ منگݨا چاہنداں اتنے بھرے اجتماع وچ۔ نعرہ تکبیر۔ اے تساں مایوس تھیندے پئے ہاوے، رب دی رحمت توں مایوس نہیں تھیندا۔ اللہ تہاݙیاں جوانیاں دے اندر برکت پاوے۔ بھائیا، دن قیامت تک میں تیرا ضامن ہاں۔ انشاءاللہ، اللقاء یوم اللقاء، ملاقات انشاءاللہ دن قیامت تے ہوسی۔ او وی میرے نوجوان اٹھے کھڑے ہوئے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت۔ ابھی قرآن باقی ہے، ابھی ایمان باقی ہے، ابھی اسلام باقی ہے۔ میں ہک آکھے، اے ݙو نوجوان اٹھن۔ اللہ تہاݙیاں جوانیاں دے اندر برکت پاوے۔ ساݙا اڄ دا اے پروگرام الحمدللہ کامیاب ہے، خدا دی قسم کامیاب ہے۔ او اللہ دے ملائکہ ٻاہروں کھڑن، لسٹاں بݨا کے کھڑن۔ بس میرا خیال ہے بزرگ تشریف گھن آئن، پروگرام اڳاں جاری ہووݨے۔ میں ہک ادھا منٹ تہاݙا گھننا، تہاݙے بڑے بڑے نعت خواناں نعتاں پڑھیاں۔ میرا ہک درویش فقیر جیہاں نعت خوان ہے، تہاکوں صرف ادھے منٹ دے اندر ݙو مصرعے سݨیسی۔ اے سݨ گھنسو تے دل کرے تے ایندی خدمت بھی کرائے چا، جو اے میرا خدمت گزار ہے۔ اللہ تہاݙے مال جان وچ برکت فرماوے۔ سارے ساتھی محبت نال باآواز بلند درود پاک پڑھیں۔ دنیا دی اجڑی دھرتی نوں جئیں آݨ وسایا، بسم اللہ۔ دنیا دی اجڑی دھرتی نوں، دنیا دی اجڑی دھرتی نوں جئیں آݨ وسایا، بسم اللہ۔ دنیا دی اجڑی دھرتی نوں جئیں آݨ وسایا، بسم اللہ۔ سرتاج رسول رسولاں دا، سرتاج رسول رسولاں دا، دو جڳ تے آیا، بسم اللہ۔ دنیا دی اجڑی دھرتی نوں۔ اے گھر حضرت آمنہ مائی دے، دو جڳ دی رحمت آئی ہے۔ سربخت بلند اقبال ہووݨ، خوش بخت حلیمہ دائی ہے۔ جئیں آ کے پاک محمد نوں، جئیں آ کے پاک محمد نوں چم جھولی پایا۔ بسم اللہ، دنیا دی اجڑی دھرتی نوں۔ اے بت گردے ڳئے وچ بت خانے، تعظیم محمد دی خاطر۔ اے چندر ستارے جھکدے نے، تکریم محمد دی خاطر۔ جھک جھک کے درخت سلام کرن، جھک جھک کے درخت سلام کرن، رب شان ودھایا۔ بسم اللہ، دنیا دی اجڑی دھرتی نوں۔ امت دی خاطر غاراں وچ رو رو کے وقت نبھیندا ہا۔ کئی کئی دن فاقے کٹ کٹ کے غم امت وچ ݙبھیندا ہا۔ کھڑ پتھراں دی بارش دے وچ، کھڑ پتھراں دی بارش دے وچ قرآن سݨایا۔ بسم اللہ، دنیا دی اجڑی دھرتی نوں جئیں آݨ وسایا۔ بسم اللہ۔ ماشاءاللہ، جیویں حضرات پہلے استقامت نال ٻیٹھے ہن، انشاءاللہ آخری مہمان ہن۔